الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وفی اموالہم حق معلوم للسائل والمحروم۔ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الرؤوف الرحیم، ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین، والحمد للہ رب العالمین۔ سامعین ذی وقار، اڄ دے پروگرام سوجھلا دے وچ گفتگو دا جیڑھا موضوع ہے، او ہے معذوراں دے حقوق تے انہاں دی مدد کرنا۔ دین اسلام او دین ہے جیڑھا انسانیت دی تکریم دا درس ݙیندا ہے تے جیندے وچ رنگ، نسل تے ملک و ملت دی تفریق موجود کونی۔ انسان دا احترام اوندے رنگ، اوندے نسل تے خاندان دی وجہ توں نہیں تھیندا، بلکہ اوندے تقوے، پرہیزگاری دی وجہ توں تھیندا ہے۔ تے انسانی معاشرے دے اندر اڄ دے دور وچ مادیت پرستی دی وجہ توں ہک ایجھیں طبقہ جیڑھا حقوق توں یکسر محروم کر ݙتا ویندا ہے، او معذور افراد دا طبقہ ہے۔ اے او لوگ ہن جیڑھے کوئی جسمانی مجبوری دی وجہ توں زندگی دی دوڑ وچ پچھوں تے رہ ویندے ہن تے انہاں لوگاں دی طرف اونویں توجہ نہیں کیتی ویندی جیویں کہ انہاں دا حق ہے۔ اے لوگ جیڑھے سݨݨ، ݙیکھݨ تے اپݨے ہتھ پیر دی محتاجی دی وجہ توں کہیں مجبوری دے وچ مبتلا تھی ویندے ہن تے عام لوگاں دی طرح اے زندگی نہیں گزار سڳدے۔ معذوری دا لفظ دماغی تے جسمانی بیماری دی وجہ توں الایا ویندا ہے تے جس بندے کوں اے تکلیف ہوندی ہے، اس کوں معذور آکھا ویندا ہے۔ تے عربی دے اندر آکھا ویندا ہے عاجز من العمل، او بندہ جیڑھا کم کرݨ دی صلاحیت توں کمزور ہووے، عام انسان دی طرح کم نہ کر سڳدا ہووے۔ دین اسلام دے اندر اگر قرآن مجید دا اساں مطالعہ کروں تاں معذوراں کوں ٻہوں زیادہ اہمیت ݙتی ڳئی ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ہک ݙیہاڑ قریش مکہ دے سرداراں کوں وعظ و نصیحت فرمیندے پئے ہن، دین دی طرف انہاں کوں سݙیندے پئے ہن تے آپ دے کولوں آپ دا ہک صحابی جیڑھا نابینا ہئی، جنہاں دا ناں حضرت عبداللہ بن ام مکتوم ہئی، حاضر تھیا آپ کولوں تعلیمات حاصل کرݨ واسطے۔ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دین دی تبلیغ دی حکمت عملی دی وجہ توں آپ دی طرف متوجہ نہ تھئے۔ انہاں نے بار بار آپ کوں عرض کیتی، بس ایہو کجھ تھیوݨا ہئی کہ اللہ تبارک و تعالیٰ نے پوری سورت عبس دی نازل فرما ݙتی۔ وت نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھے ویلے حضرت عبداللہ بن ام مکتوم کوں ݙیہدے ہن تاں فرمیندے ہن، آ میݙا او صحابی جیندی وجہ توں اللہ تبارک و تعالیٰ نے میکوں توجہ کیتا ہے، جس دی طرف اللہ تبارک و تعالیٰ نے میکوں متوجہ تھیوݨ دا حکم ݙتا ہے۔ یعنی اگر اساں ݙیکھوں کہ اللہ تبارک و تعالیٰ نے اس معذور بندے کوں نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ توجہ عطا کرݨ واسطے پوری سورت قرآن مجید نازل فرما چھوڑی۔ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانہ مبارک دے اندر آپ نے ہک بندے کوں ݙٹھا، او بندہ نابینا وی ہئی، او بندہ تھوڑا اکھیاں توں کمزور وی ہئی، اور نال نال اوندے ذہن دی کیفیت وی مکمل نہی۔ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھے ݙٹھا کہ سودا کرݨ دے اندر اس بندے کوں دشواری لاحق تھیندی پئی ہے، محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے خیار شرط دا ہک حکم سارے لوگاں واسطے عطا فرما چھوڑا تاکہ انہاں لوگاں کوں دھوکا نہ ݙتا ونڄ سڳے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہک ݙیہاڑ بازار دے اندر ہن، آپ نے ہک بندے کوں ݙٹھا جیڑھا یہودی ہئی اور او منگدا پندا ودا ہئی۔ محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس ݙوجھے خلیفہ نے ارشاد فرمایا، اے بندہ، توں کیوں منگدا ودا ہیں؟ اس نے عرض کیتی کہ میں ہک تاں معذور ہاں، ݙوجھا میݙے گھر آلے افراد کونی جیڑھا میݙا ذمہ اٹھاون، تے ٻیا جیڑھا میں تہاکوں جزیہ ݙیوݨا ہوندا ہے، اوندی وجہ توں میں منگدا ودا ہاں۔ محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس صحابی نے اس کوں ہتھ اچوں پکڑا تے نال اپݨے گھر گھن ڳئے، اس کوں کجھ عطا وی کیتا تے وت آپ نے ہمیشہ واسطے حکم لا ݙتا، معذور او بندے جیڑھے مسلمان نہیں، جزیہ ݙیندے پئے ہن، انہاں سارے لوگاں دا جزیہ معاف کر ݙتا ونڄے۔ یعنی دین متین دے اندر اگر اساں ݙیکھوں، ساݙا قرآن مجید، ساݙے محبوب کریم دی احادیث مبارکہ اور نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دا وی عمل ہے کہ انہاں نے معذوراں دا ہمیشہ خیال رکھا۔ اور اسلام او سوہݨا مذہب ہے جیڑھا معذوراں دا خیال رکھݨ دے اتے ٻہوں زیادہ توجہ ݙیندا ہے۔ اگر ساݙے معاشرے دے اندر کوئی بندہ معذور ہے، اپݨے رستے کوں او پار نہیں کر سڳدا، تاں دین متین دی طرفوں اے حکم ہے کہ اگر کوئی بندہ ݙوجھے کوں رستہ پار کرویسی، اس کوں سدھا رستہ لیسی، اللہ تبارک و تعالیٰ ہر قدم دے اتے اس کوں نیکیاں وی عطا فرمیسی۔ اوں بندے دے دل اچوں جیڑھی دعا نکسی، اللہ تبارک و تعالیٰ ایں بندے دے حق اچ قبولیت عطا فرمیسی۔ دین متین دی تبلیغ دے وچوں ساکوں اے وی سبق ملدا ہے، اڄ دے معاشرے دے اندر معذور افراد جیڑھا رستہ پار نہیں کر سڳدے، ݙوجھے لوگاں دے محتاج ہوندے ہن رستہ پار کرݨ دی وجہ توں۔ اگر کوئی بندہ انہاں کوں رستہ پار کرویسی، اللہ تبارک و تعالیٰ ہر قدم دے اتے اس کوں اجر وی عطا فرمیسی اور اس معذور دے دل دے وچوں جیڑھی دعا نکسی، رب کریم اس دے حق دے اندر او دعا قبول کر کے رب کریم اس کوں اجر عظیم وی عطا فرمیسی۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں معذوراں دے حقوق کوں سمجھݨ دی توفیق عطا فرماوے اور انہاں دی مدد کر کے دنیا اور آخرت دے اندر ساکوں کامیابی اور کامرانی عطا فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.